O zaman can de kurban ya Resulallah Zama imani hai kurban ya Resulallah Zama imani hai kurban ya Resulallah O zaman can de kurban ya Resulallah Zama imani hai kurban ya Resulallah Zama imani hai kurban ya Resulallah Nisar tum pe meri jaan ya Resulallah Nisar tum pe meri jaan ya Resulallah Nisar tum pe meri jaan ya Resulallah Tumhi ho aan meri shaan ya Resulallah Zama iman hai qurban ya Rasulallah Zama iman hai qurban ya Rasulallah O zaman jaan de qurban ya Rasulallah Zama iman hai qurban ya Rasulallah Zama iman hai qurban ya Rasulallah Tumhari naat gawala bani zamane mein Tumhari naat gawala bani zamane mein Tumhari naat gawala bani zamane mein Mili hai tumse ke pehchan ya Rasulallah Zama iman hai qurban ya Rasulallah Zama iman hai qurban ya Rasulallah O zaman jaan de qurban ya Rasulallah Zama iman hai qurban ya Rasulallah Zama iman hai qurban ya Rasulallah Rumooz tumse khudai ke khul gaye sare Rumooz tumse khudai ke khul gaye sare Rumooz tumse khudai ke khul gaye sare tumhi hai utra hai Quran ya Rasulallah Zama iman hai qurban ya Rasulallah Zama iman hai qurban ya Rasulallah O zaman jaan de qurban ya Rasulallah Zama iman hai qurban ya Rasulallah Zama iman hai qurban ya Rasulallah Jagah mein gulzum e irfa baha diye tumne Jagah mein gulzum e irfa baha diye tumne जगा में गुलजुम इरफा बहा दिए तुमने तुम्ही से मिल गया रहमान या रसूल अल्लाह जमा ईमान है कुर्बान या रसूल अल्लाह जमा ईमान है कुर्बान या रसूल अल्लाह O zaman jaan de qurban ya Rasulallah Zama iman hai qurban ya Rasulallah Zama iman hai qurban ya Rasulallah Tumhare husn ko tak dehi magar maa ki rujoo Tumhare husn ko tak dehi magar maa ki rujoo Tumhare husn ko tak dehi magar maa ki rujoo Jahan ke husn ke khairan ya Rasulallah Zama iman hai qurban ya Rasulallah Zama iman hai qurban ya Rasulallah O zaman jaan de qurban ya Rasulallah Zama iman hai qurban ya Rasulallah Zama iman hai qurban ya Rasulallah फिशार गम मन क्यों दिल तुम्हें सदाए थे तुम्ही हो दर्द का दरबान या रसूल अल्लाह जमा ईमान है कुर्बान या रसूल अल्लाह जमा ईमान है कुर्बान या रसूल अल्लाह ओ जमन जान दे कुर्बान या रसूल अल्लाह जमा ईमान है कुर्बान या रसूल अल्लाह जमा ईमान है कुर्बान या रसूल अल्लाह O zaman jaan de qurban ya Rasulallah டேடா நேரம் மஞ்சும் நீர் வழி தேடி தேட்டம் நேரே கிட்ட
കിട്ടും മഹദിൻ പ്രീതി. നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാ വഴിയാ മിത്രം. നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാ വഴിയാ മിത്രം. വക്കഞ്ചിലും പതിനേഴ് വട്ടം പെരിയോനെ തേടും വിധിയാസുറാക്കൽ മുസ്തഖീം കൊതിയാൽ ഞാൻ പാടും. തേടാം നേരം അഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹരിൻ പ്രീതി. കോപാഗ്നി കൊണ്ടെന്നെ കരിയിച്ചു കളയല്ലേ, നരകത്തിൻ വിറകായി കത്തിച്ചു കളയല്ലേ. കോപാഗ്നി കൊണ്ടെന്നെ കരിയിച്ചു കളയല്ലേ, നരകത്തിൻ വിറകായി കത്തിച്ചു കളയല്ലേ. കരയില്ലാത്തൊരു കരുണക്കടലെ കനിയണ രഹമത്തെങ്ങനെ, കഠിനതാപ മപ്പടിയെന്ന് തരണകി സാബിലന്ന്. ഹയാത്തിലും ഫിറാക്കിലും കരുണാവാരിധിയും, രജായില കൃപാനിധി ഉള്ളിലലിഞ്ഞു ചേർന്ന്. തേടാം നേരം അഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹരിൻ പ്രീതി. കർമ്മപ്പിട കൊണ്ടെന്നെ കാണാതെ പോകല്ലേ, കരളുള്ളിൽ ഈമാൻ്റെ കണിക കെടുത്തല്ലേ. കർമ്മപ്പിഴ കൊണ്ടെന്നെ കാണാതെ പോകല്ലേ, കരളുള്ളിൽ ഈമാൻ്റെ കണിക കെടുത്തല്ലേ. പാപം മുഴുതോളം എന്നാലും കുഫറാനല്ലേ അല്ലാ, ആവികളെ കരകേറ്റിതായത്തേകുറൗഫേ സമദ. വഫാത്തിലാം പുഞ്ചിരി മുഖമിൽ ചേർത്തു മടക്കം തരണേ. വാബിയായിലാഹിനി മുമ്പിൽ അമിക്കും ഞാനേ. തേടാം നേരം മഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹദിൻ പ്രീതി. നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാ വഴിയാ മിത്രം. നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാ വഴിയാ മിത്രം. വക്കഞ്ചിലും പതിനേഴ് വട്ടം പെരിയോനെ തേടും വിധിയാസുറാക്കൽ മുസ്തഖീം കൊതിയാൽ ഞാൻ പാടും. തേടാ നേരം മഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹരിൻ പ്രീതി. അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം, അവിടെ താരം അന്തിയുറങ്ങും പ്രൗലയിലായി വരണം. അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം, അവിടെ താരം അന്തിയുറങ്ങും പ്രൗലയിലായി വരണം. മദീൻ ചലനം അവിടെ എത്താൻ കൊതിയും കൽബി
തിരയുന്നൊരു മോഹം തേപ്പിടയാരാകിനേ പതിവായിരുത്തൈകൾ നീട്ടിപ്പേടുമേ അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും രൗലയിലായി വരണം മാരിവില്ല നാണിക്കുമാവതരം കാണും നേരമെന്ന് മണ്ണിൽ ഇതുവരെ വേറെയില്ല ആ പൂമുഖത്തിൻ ചേര് പാതിരാവിലും തേടിയ ഹതിലായി മോഹം തീർത്തിടാനായി പാപിയാണ് എന്നാലും പൂതിയ ചന്ദ്രവതനം കാണാ പാർന്നില ചന്ദ്രനുമങ്ങി നോക്കിയാൽ നാണിക്കില്ലേ മുഞ്ചിലായി ലംഘിടുമെന്നിതിയെ കണ്ടിടാൻ മോഹമതേറെ പാൽനില ചന്ദ്രനുമങ്ങേ നോക്കിയാൽ നാണിക്കില്ലേ മുഞ്ചിലായി ലംഘിടുമെന്നിതിയെ കണ്ടിടാൻ മോഹമതേറെ അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും ലൗലയിലായി വരണം ത്വാഹവേർ പിരിയും നേരമെന്ന് ആലം തേങ്ങിയില്ലേ തിങ്കൾ നൂറുമെന്ന് മൺമറഞ്ഞു പോയതുമെന്നുമല്ലേ കാണുവാനീ കഴിയുകില്ല എന്നോർത്ത് വെമ്പിയില്ലേ ആ സ്വഹാബയും നേരയെന്ന് വിഷമം കൊണ്ടതല്ലേ അന്ന് ഈ രോഗം മൗനം നൂറിൻ്റെ വേർപാടല്ലേ മണ്ണിലിനി ഇതുപോലൊരു ജന്മം വരുകില്ല സത്യമതല്ലേ അന്ന് ഈ രോഗം മൗനം നൂറിൻ്റെ വേർപാടല്ലേ മണ്ണിലിനി ഇതുപോലൊരു ജന്മം വരുകില്ല സത്യമതല്ലേ അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും ദൗലയിലായി വരണം അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും ദൗലയിലായി വരണം മതിൻ ചലനം അവിടെ എത്താൻ കൊതിയും കൽബിൽ നിറയുന്നൊരു മോഹം ഏത്തിടയാരാകിമേ പതിവായിരുത്തൈകൾ നീട്ടിത്തേടുമേ അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും രൗലയിലായി വരണം لا إله إلا الله محمد رسول الله
بلغ المداح في أوصافه فما بلغ بالغ معشار ما أوتي بما في البال بال طه قلبي مذ أتيت وضي النقى فما تاب أنبداد طه تاليا للتال تال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله ساب سابيت الذرى من السرى إلى السرى ثانيا ما ثالثا بل ثانيا لم ثالثا جود من جاد الوجود بجوده جاد الجوى جمعا وفرقا بعد جمع الجمع للرجال جال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله حب حبي حبة في لب قلبي أنبتت حبوبها ما كل حب منه للمحال حال قل خلي خلة الخذلان خوف الخاتمة خالي الخليلا خاملا وسفي من الخلخال قال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله دوام الدهر دائم الحضور والشهود دمت في جنات وصل حالة الأبدال دال ذرعيا لنذا الهوى مع الأحباب بالنوى زد عن القلب الهوى واترك من اللنذال دال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله رب رب ربه لم يعرف ولم يرب ربيبه لكن ظل القوم بالآراء رال زر ضريح المصطفى وزد إقامات به زرت حميم زاويا عن قلبك الزلزال زال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله سلسبيلا سار فيه سيد السادات سر سلسبيلا تسقى في الحالات كالسلسال سال شل شريعة ولا تفشل إذا الشريعة شرعة الشافعي أو فؤادك الأفشال شال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله سمعني الدنيا وضرتها ولا تفتر إذا صمت إلا حضرة الرحمن بالوصال صال ظل من لم يرض بالقال الفضاء عليه ضاق ضاق عيش من بعدم الذكر للإفضال ضال لا إله إلا الله لا
ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് തുംബി തുംബി മിൻ തബീബിൻ ഹാദിഖിൻ ദാ അൽ ഫുആദ് طالب توبى بطابا طاب للابطال طال ظل ظل ظلت ظل الظل لا ظل له ظل الظليل الظلل غمام في المضال ظال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله عين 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 حق عين أعيان فما عين ترى عبدا عديلا من إلى المعالي آل غيس غيب غوص عالى من غياس الأصفيا غين قلب غاب عن حب من الأشغال قال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله فاء فيء للذي فاء وفاء وعد من فال فيل فاتحا منه لنا الأقفال فال قاف قرى قربان قرب قاب قوسين قرى قاف والقرآن قولا قائدا لثقال قال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله كافها يا عين صاد قد كفى لي من قفى كافيا كل الأمور كثرة الأشكال كان لام من لام هوى من لام لام له فما لام إلا أن في أذني وقرا لام لال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله ميم وحميم ودال ما لعن كل المقام مقام أو أدنى اختفى الشعور للكمال مال نون حكت أثناءها ثناء من حواجب نونا حكت نونا رأى ذو النون مما نال نال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله وهل سلمى سلمت أحبابها من السوى وهل ما منها ولايات على المنوال والهاد هداه قد هدى من اقتدى سبل الهدى هدى شفيعا شيبت بي فاستقم ما حالها لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله لا حنورها لمن لا إلى غيري يميل لا عيال لا إلال يا
ഇലാഹി സ്വല്ലി സല്ലിം മഅ തഹിയാതിൻ അലാ യാസീന സിർറിൽ ദാതി മസ്തഹ്തറ ഔലിയാ ലയാൻ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു La ilaha illallah Muhammadur Rasulullah Ana aha wal ali wal auladi wal sahabi wal abdali wal autadi wal aqtabi mal khitam tam La ilaha illallah La ilaha illallah La ilaha illallah Muhammadur Rasulullah Sallal ilahu ala ibn abdillahi di خلق بنسف الله كان عظيما فضلا غليظا لم يكن بل لينا برا رؤوف المؤمنين رحيما صلوا عليه وسلموا تسليما أحببت أمي أن يكون عليما علما يفوق القارئين يتيما فأتاه جبريل الأمين نديما فيالة كفاه جاء كريما صلوا عليه وسلموا تسليما من ربنا يدعو البرى تعميما فهدى يعلم دينهم تعليما ومحاسن الخلق الرمي تتميما ومقوما نهج الهدى تقويما صلوا عليه وسلموا تسليما وأساس كفر حده تهديما فخبى به نجم الضلال وخيما وغدا العدو عن السماء رجيما ذلا ودين الكفر صار ذميما صلوا عليه وسلموا تسليما جاء رحمة بمكارم متزينا متعطفا لجميع خلق محسنا بشريعة الجد العلي متدينا أعني خليل الله إبراهيما صلوا عليه وسلموا تسليما يولي مطيعا جنة ونعيما وعصاته دار الردى وجحيما لله سبح حادثا وقديما طاؤوس حضرة قدسه مكتوما صلوا عليه وسلموا تسليما قبل السؤال لمن أتاه عديما
يرجوه يعطيه المرام جسيما منا أباه وغيبة ونميما مجبول جسم في السخاء وسيما صلوا عليه وسلموا تسليما من عنده كان النبي المنتخب من كل خلق الله محبوبا نحب فسعادة عظمى وفوز غد كتيم والأمن من نار العذاب سليما صلوا عليه وسلموا تسليما ولمن طيبة كافر حتى ارتضى أولادها عادت كما عهد وقى فرآه صائدها فعن كفر الرجاء فاختار صائدها هداك قويما صلوا عليه وسلموا تسليما حب النبي ومدحه خير الأعمال وعسى الإله به يبلغه الأمال وله بنيل شفاعة طه كفال عند الإله منعما تنعيما صلوا عليه وسلموا تسليما وسريت ليلا لا يزال بهيما فوق البراق مسرجا مزموما ترقى يسائرك الأمين نديما تعلو لحضرة قدسه تقديما صلوا عليه وسلموا تسليما إذ جاء إلى كل السماء تصففا رسل وأملاك وراء المصطفى فيهم إماما قدموه مشرفا صلى بكل خلفه مأموما صلوا عليه وسلموا تسليما عند اتفاق نبينا بالأنبياء وكرام رسل الله لما أسريا هنوه تبشيرا بجاه أوتيا كل يرحب ضاحكا وبسيما صلوا عليه وسلموا تسليما فرأى على عجب أباه إذا نظى يمناه يضحك والشمال إذا بصى يبكي ويحيى والمسيح ومن حلال ورأى الخليل ويوسفا وكليما صلوا عليه وسلموا تسليما ورأى العجائب عالم الملكوت وسرائر الناسوت والجبروت
عينم مدرس مسجد اللاهوت كم من لدني انحواه علوما صلوا عليه وسلموا تسليما حتى لبحر النور جبريل وقاف في شطه رعبا فودع واهتاف دعني تقدم يا حبيبي لا تخاف أبشر تناجي ربك القيوم صلوا عليه وسلموا تسليما جامك عدا الصدق العلي معلما في رفرف الخضر الشريف مقدما للحضرة العليا فردا بعدما جبريل قام مقامه المعلوما صلوا عليه وسلموا تسليما بباب قدس الله لما أوصال حياه لله التحيات الفضال ومباركات والصلاة كما نقيل في سيرة الحلبي حكى تتميما صلوا عليه وسلموا تسليما وله من الله الكريم المجتبى لمحمد محبوب علم مهبي بأن السلام عليك يا هذا النبي قد جاء جواب إلهه تعظيما صلوا عليه وسلموا تسليما ذاك يدعو الله طه قائل مربي تسليم علينا شامل بالصالحين كذاك ربي فاعل بدعائه للصالحين عميما صلوا عليه وسلموا تسليما وهناك حملة عرشه شهدوا بأن لا رب إلا الله توحيدا وأن هذا رسول الله عبد مؤتمن لرسالة تبليغها تفهيما صلوا عليه وسلموا تسليما في قاب قوسين دنا أو أقربا من ربه هذا النبي المجتبى فرآه عينا وفؤادا مرهبا فسقاه كأس محبة تسليما صلوا عليه وسلموا تسليما ما بين رب والكليم ترددا تخفيف مفرول عليه تشددا خمسين نحو الخمس حتى حددا
إذ جاء يكلم ربه تكليما صلوا عليه وسلموا تسليما ختم الإله به النبوة ظاهرا ما بين كتفيه الختام الفاخر في الفضل سابقه وبعث آخر ياسين نبي خاتم مختوما صلوا عليه وسلموا تسليما يا أكرم الكرماء على أعتابكم عمر الفقير المتجي لجنابكم يرجو العطاء على البكاء ببابكم والدمع من عينيه سال سجيما صلوا عليه وسلموا تسليما لا من كريم مثلكم للمتجي في من مضى قبلا ولا في من يجي وأنا اللهيف فكربة لي فرعجي حيران من ذنبي أسفت كظيما صلوا عليه وسلموا تسليما ما جف دمعا سال من عينيني لكنه يجري على الخدين من حب قلبي سيد الكونين حيا وميتا في التراب رميما صلوا عليه وسلموا تسليما إذ جئت طيبة روم زورة قبره فهناك قمت أشم ريا نشره أغميت مدهوشا لهيبة قدره حبا وإن كنت المسيء أثيما صلوا عليه وسلموا تسليما فعليك صلى الله يا خير البشر أزكى الصلاة مع السلام المنتشر ممن يحبك دائما عاس عمر بهما مفاز غد حببت عظيما صلوا عليه وسلموا تسليما يرجو غريق بالذنوب محبكم أتنقذوه وعنه راضي ربكم فضلا فبالمأمول يحتى صبكم بشفاعة كنتم لديه زعيما صلوا عليه وسلموا تسليما وادخول جنات إليها سابقا مع فائز مداح طه لاهقا وممات سعد بالشهادة ناطقا متجنبا عن اللعين رجيما
സ്വല്ലോ അലൈഹി വസല്ലി മോതസ്ലിമ صلى الإله على النبي وسلم دائبا كما أبدى الرشاد وعلم أعداد كل مكونات كلما حج العتيق وزمزم وحتيما صلوا عليه وسلموا تسليما أزكى الصلاة بالسلام تعترات تغشى شفيع المذنبين تكسرات عمت وآلا والصحاب وبشرات فاحت كمسكي يطرب الخيشوما صلوا عليه وسلموا تسليما وعليك حبا يا رسول الله من عند ذا العاصي صلاة الله ما ها تحيته سلام الله إجلال قدرك عاشقا تفخيما صلوا عليه وسلموا تسليما أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قدت يا وجه سروري يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير مغالي أنت مصباح صدوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله
عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله من رأى وجهك يسعد يا كريم الوالدين حولك الصافي المبرد بردنا يوم نشوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ما رأينا العيسى حنت بالسرى إلا إليك والغمامة قد أظلت والملا صلوا عليك يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجارت يا حبيبي عندك اللبي نفور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله حينما شدوا المحامل وتنادوا لرحيلي جئتهم والدمع سائل قلت كف لي يا دليل يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وتحمل لي رسائل أيها الشوق الجزيل نحوها تلك المنازل في العشايا والبكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم
Ya Rasul Salam Alaikum Ya Habib Salam Alaikum Salawatullah Alaikum Ya Rasul Allah Ya Habib Allah Ya Rasul Allah Ya Habib Allah Kullu man fil kawni hamu Fika ya bahil jabinu ولهم فيك غرام واشتياق وحنين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله في معانيك الأنام قد تبدت حائرينا أنت للرسل ختام أنت للمولى شكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله عبدك المسكين يرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فأغثني وأجرني يا مجير من السعير يا غياثي يا ملاذي في ملمات الأمور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فاز عبد قد تملى وانجلى عنه الهموم فيك يا بدر تجلى فلك الوصف الحسين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا
رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ليس أزكى منك أصلا قدت يا جد الحسيني فعليك الله صلى دائما طول ظهوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا ولي حسناتي يا رفيع درجاتي كفرا عني ذنوبي واغفرا لي سيئاتي يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله والذنوب الموبقات أنت ستار المساوي ومقيل العسرات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله أخفى مستجيب دعواتي ربنا ارحمنا جميعا بجميع الصالحات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله ോളം തഴുകും മിസ്രിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും
ചിലിൻ കാറ്റിലോളം തഴുകും, മിസിലിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. വിഴികൾ നിറയും നോവുകളെല്ലാം ഇനിയെന്നും ഓർമ്മകളായി, പ്രണയം പറയും വരികളിലെല്ലാം സ്നേഹാരപ്പൂവിതളായി. നെയ്യിൻ കാറ്റിലോളം തഴുകും, വിസിലിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. പകലിരവുകളായി മൊഴി തിരയുകയായി, കിനാവ് കണ്ട് കാറ്റലയൊഴുകി വരും, ഒരു കുളിരലയായി നിലാവ് പെയ്ത് ആശയാണ് ചാരയണഞ്ഞ് തസ്രിൻ ബാബാകയടഞ്ഞ്, അകലെ നബിയും ഓടി മറഞ്ഞ് അഹദോനെ ഓർത്തു പറഞ്ഞ്, മിസിറില്ലാ മൊഴിയാകെ പരന്ന് കാണാനായ കൽബ് പറഞ്ഞ്, ചേലിൽ നാരികളാകെ ചമഞ്ഞ് കയ്യിൽ കരിയാലെ നിറഞ്ഞ്, അന്നാ മുഞ്ചിൽ വീണു മയങ്ങി അറിയാതെ കരളുകുടുങ്ങി, അറിയാലോവിൽ വിരലു നുറുങ്ങി ഏഷ്കിൻ പടിയാലെ ഇറങ്ങി. നെയ്യിൻ കാറ്റിലോളം തഴുകും, വിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. സ്മൃതികളിലഴകായി ചെറുചിരി വിടരാ കാത്തിരുന്ന് തൂ ഹിമചല കണമായി മൃദു പൊഴിയുകയായി ആശയിന് സിരിപ്പൂവിൻ കൊമ്പിൽ തളിരിട്ടൊരു മോഹവുമായി, മുന്തും യൂസുഫ് നബിയെ കണ്ട് കൽബുള്ളിൽ പ്രേമവുമായി, തീരാ നോവിൽ വീണു കരഞ്ഞ് കണ്ണീരിൽ നോവു കലർന്ന്, എരിയും വേദനയാരെ നിറഞ്ഞ് തിരുസവിതം കരളു പിടഞ്ഞ്, കണ്ടാമിഴികളിൽ ഇഷ്ക് പൊഴിഞ്ഞ് പ്രണയത്തിൻ ബാബ് തുറന്ന്, സഖിയായി അരികിൽ ബീവിയണഞ്ഞ് ഇരുകൈകളിലാകെ വിരിഞ്ഞ്. നീലിൻ കാറ്റിലോളം തഴുകും, മിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. നീലിൻ കാറ്റിലോളം തഴുകും, മിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. വിഴികൾ നിറയും നോവുകളെല്ലാം ഇനിയെന്നും ഓർമ്മകളാ
ആയി പ്രണയം പറയും വരികളിലെല്ലാം സ്നേഹാരപ്പൂവിതളായി കാറ്റിലോളം തഴുകും മിസിരിൽ പൂമഴയായി പൊഴിയും പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും